بلوچستان ءَ طوفانی ہورانی ردا توم جتگ۔ طاقتوریں روکپتگی سسٹم ءَ بلوچستان ءِ گوریچانی ءُ روکپتگی دمگاں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ نوں اے سسٹم نزور ترتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا 12 اپریل ءَ بگر داں ہنوں ہورانی سبب ءَ جتائیں ویلاں 15 مردم بیران ءُ 10 ٹپی بوتگ۔ خضدار ءَ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں کمشنر کلات ءَ سوبمندیں گپ ءُ تران ءَ پد نندانک ہلاس کتگ۔ گپ ءُ تران ءَ اے گپ گیشینگ بوتگ کہ درستیں پریزائیڈنگ آفیسر بدل کنگ باں۔ سردار اختر مینگل ءَ نندانک ءِ ہلاس کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ، اگاں ضمنی گچینکاریاں دھاندلی کنگ بوت، 12 اپریل ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما تاریخی نندانکے جنگ بیت۔ مستونگ ءِ دمگ کلی دتو، کونگڑ، کڑک ءُ دگہ دمگاں لین ءِ بندش ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لین ءِ بندش ءِ ہلاف ءَ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا زہرشانی کتگ، دگ بند کتگ۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان ءِ یونیورسٹی ءِ چیر دستی ءَ گوستگیں 4 ماہ ءَ پگار ءُ پنشن ءِ بندش ءِ ہلاف ءَ 41می روچ ءَ یونیورسٹی ءِ مین گیٹ ءِ دیما زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوکیں ملازمانی گوشگ انت کہ ما وتی بنکی حقانی واستہ گوستگیں 41 روچ ءَ چہ زہرشانی کنگا انت، بلے واکدارانی نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں چینی ہزانگ ءِ وزیر ءَ گوں گند ءُ نند۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، I am F ءَ ہوار ایدگہ ادارہاں گوں جوانیں گپ بوتگ، ٹیکس نیٹ ءِ گیش کنگ ءِ سرا دلگوشی دئیگا انت، پاکستان ءَ گران نیادی ءِ شرح ءَ کم کنگ ءِ واستہ گامگیج زورگا انت۔ چین ءَ مدام پاکستان ءِ دیمروی ءَ جوانیں کردے ادا کتگ۔ جیکب آباد ءِ نزیک ءَ ورنا ءِ ٹپ ٹوریں لاشے دزگپتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد اسپتال ءَ سر کنگ بوتگ۔ جیکب آباد ءِ تھانہ گڑھی حسن ءِ سیمسراں گپار چوکی ءِ نزیک ءَ ورنا ءِ لاش دزگپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار ثناء اللہ ءِ نام ءَ بوتگ۔ خیبر پختونخوا ءِ جتائیں ضلعاں طوفانی ہورانی سبب ءَ 46 مردم بیران بوتگ، کساس 60 مردم ٹپی بوتگ، ہزارانی حساب ءَ لوگ کپتگاں۔ پی ڈی ایم ءَ طوفانی ہورانی سبب ءَ بوتگیں جانی ءُ مالی تاوانانی رپورٹ شنگ کتگ۔ کراچی دمگ پاک کالونی ءَ بے نظیر پارک ءِ نزیک ءَ مقابلہ ءَ پولیس ءَ سئے ڈونگ گوں ٹپی ئیں جاور ءَ دزگیر کتگاں۔ پولیس ءِ ردا دزگیر ڈونگاں چہ سلاہ ءُ موٹر سائیکل دزگرگ بوتگ۔ ملزمان مردمانی لٹ ءُ پل کنگ ءَ پد تچگ ءَ بوتگاں کہ پولیس ءَ جتگ ءُ ٹپی کتگاں، پدا دزگیر کتگاں۔ پی ٹی I ءِ راہشون شعیب شاہین ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ لٹ پل کتگیں زر واتر آرگ بہ باں، ڈالر 50 کلدار بیت۔ ما چیف جسٹس ءَ چہ لوٹ کتگ کہ بہاول نگر ویل ءِ سرا سوموٹو ایکشن بہ زوریت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ پدا سزا دئیگ ءِ کوشش کنگ بوگا انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہپتگ ءَ مثبت رجحان بوتگ۔ بیپاری ہپتگ ءَ 100 انڈیکس 595 ٹکانی گیشی ءَ پد 70,909 ءِ سرا بند بوتگ۔ 100 انڈیکس 1309 ٹکانی بینڈ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان کابینہ ءِ اولی دیوان بوتگ۔ سروزیر ءَ گڈ گورننس، مہلوک ءُ صوبہ ءِ گہتری ءِ ایجنڈا کابینہ ءِ دیوان ءَ پیش کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، بلوچستان ءِ مستریں چیلنج گورننس ءِ، گورننس ءِ گہتری ءِ واستہ کساس 60 ءِ نزیک ءَ اصلاحاتی تجویز کنگ بوتگ انت۔ تربت ءِ دمگ شیکانی بازار، پٹھان کور ءَ ہوار ضلع ءِ بازیں اسکولاں انگت ءَ آپ اوشتاتگ۔ محلہ شیکانی بازار ءَ وانگ ءُ زانگ ءِ جیڑہانی ہمراہی ءَ اسکولانی تہا گوستگیں یک ہپتگی ءَ آپ تالان انت۔ چہ ایشی سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا کاران ءَ ہم بازیں کلاکانی برجاہیں ہئورانی سبب ءَ کئور ءُ شیپاں آپ کتہ۔ ہئورانی سبب ءَ مہلوک سک باز اثرمند اِنت۔ ترندیں ہئورانی سبب ءَ کاران ءِ گوں کراچی، کوئٹہ، ایدگہ دمگاں زمینی رابطہ سستگ۔ مستونگ ءَ ترندیں ہئورانی سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءُ باگ بازار تاوان داتگاں۔ چہ ایشی سبب ءَ زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوتہ۔ ترندیں ہئورانی سبب ءَ کور ءُ شیپاں ہار کتہ، مزنیں بند پرشتگاں، چہ ایشی سبب ءَ کشاراں تاوان رستہ۔ کوسٹ گارڈ ءِ رویہ ءِ ہلاپ مکران ءِ ٹرانسپورٹرانی ہڑتال برجاہ اِنت۔ آل مکران کوچز یونین ءَ 17 اپریل ءَ کسٹم ءُ کوسٹ گارڈ ءِ رویہ ءِ ہلاپ ءَ زہرشانی بندات کتہ۔ گوستگیں سئے روچ ءَ تربت بس ٹرمینل، گوادر، پنجگور ءِ بسانی کارگس بند اِنت۔ مہلوک جنجالانی آماچ اَنت۔ خضدار ءَ عید ءَ پد ہم گران نیادی کم نہ بوتہ۔ موسمی سبزیانی نیاد یکشلا گران اَنت۔ خضدار شہر ءَ عید ءِ درگت ءَ گران نیادی درستیں ریکارڈ پروشتگاں۔ مہلوک ءَ چہ انتظامیہ ءُ واکداراں لوٹ کتہ کہ ہما کہ مہلوک ءَ لٹ پل کنگ ءَ آہانی ہلاپ ءَ کاروائی کنگ بہ بیت۔ تیوگی دنیا ءَ 99 درسد مردمانی سینگ چپیں نیمگ ءَ اَنت، بلے سندھ ءِ ضلع کمبر شہداد کوٹ ءَ یک انچیں کہولے ہست اِنت کہ آئی ءِ ششیں مردمانی دل راستیں نیمگ ءَ اِنت۔ اے کہول پوریاگر خدا بخش تیلرو ءِ کہول ءِ مردم اَنت۔ بارکھان ءِ شہر رکنی ءَ گوستگیں سئے روچیں لین بیگواہ اِنت، چہ ایشی ءَ زند ءِ نظام در گوں درگان اِنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پہ ورگی آپ ءَ تلوسگ اِنت۔ واپڈا ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ واپڈا ءِ کاردار لین ءِ بحالی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اَنت۔ سانگڑ ءَ گران نیادی ءِ آماچیں مردماں گوں نوکیں سرکار ءَ مزنیں امیدے بوتہ۔ پٹرول ءُ ڈیزل ءِ نیادانی گیشی ءَ پد مہلوک ءِ مشکل ءُ جنجال گیش بوتگاں۔ وردنی چیزانی پیسرا چہ گران بوگ ءِ سبب ءَ تیل ءِ نیادانی گیشی ءَ پد گران نیادی ءِ گیش بوگ ءِ گمان اِنت۔